أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. والتین والزیتون قسم ہے انجیر کی اور زیتون کی. وطور سینین اور طور سینین کی. وهذا البلد الامین اور اس شہر امن والے کی. لقد خلقنا الانسان فی احسن تقویم ہم نے بنایا انسان کو خوب اندازے سے. ثم رددناہ اسفل سافلین پھر پھینک دیا اس کو نیچوں سے نیچے. الا الذین آمنوا وعملوا الصالحات فلہم اجر غیر ممنون مگر جو یقین لائے اور عمل کیے اچھے سو ان کے لیے ثواب ہے بے انتہا. فما یکذبک بعد بالدین پھر تو اس کے پیچھے کیوں جھٹلائے بدلہ ملنے کو. الیس اللہ باحکم الحاکمین کیا نہیں ہے اللہ سب حاکموں سے بڑا حاکم. صدق اللہ العظیم.